Bavkî te te got? Reşîd. Reşîd. Horo? Golê min jî Horo ye. Bavkî Horo? Reşîd. Reşîd bavkî ginde Horo. Bavkî ginde Reşîd. Wakî dikşe çi? Lewê min jî Reşîd e. Lewê te jî Reşîd. Berbenê. Berbenê. Ser serî min. Berbenê lê berbenê. Binî berbenê. Berbenê. Li ku dikeve evo? Evo cem Badîno dikeve. Badîno. Ji gundê Eşînê me. Ji Eşînê. Keke Aslan. Aslan tu navî çend bav xwe zanê? Navî çend bav me? Xelîl. Menon. Menon. Dîsa Xelîlê. Xelîl bî çar. Ew. Heta çar zar. Ji Koxrê me. Koxrê. Tu ciranê me wa. Ej mara ej mara te me. Mara te ser çavar. Ala basi. Ravaş am xonîne ne ekîd rav da. Na ekîd yo ekîd yani خێنەو لێکرد حەج قۆسمۆ گوندی حەج قۆسمۆ حەج قۆسمۆ ئەنا کۆلکێ ما قۆسم بی. والله جنو يعني حج قۆسمۆ نبی کۆری واوتی. والله قۆسم بین گیژ سێ عۆیلە بین. عۆیلە مۆلێ ئەختێر ئەبی ئێمە. دوێرە مۆلێ حەیدولەر ئەبی دو مۆلێ حەیدولەر و مۆلێ خال ئەبی کۆلێ خال. سێ عۆیلە سێ عۆیلە سێ گوند. ئەمە سێ گوند من سێ مۆل بین. Keske sora min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e. كمان حابش تعرف اهلا وسهلا برياض حال؟ على راسي والله على راسي كده ما هو جوكي بس مباشر مرة صار تيك توك در كاتبي ما دي ما قام سلاف كادن چیشتا والله الحمد لله على راسي شو كده بخوم اگو والله مش ديك ما دوشينه دیگ ما داشتیم که ما هرو چه مره نوی چند باف خود زانیم چند؟ چند باف خود زانیم نکن مثلا باف کیتا کولیتا نوی چند دو زانه حتی هر کشیونه والله از نوی بوفكي خوب كولي خوب كولي كولي خوب بحث معروف باف کیتا رشيد هورو رشید باف کی گنده هورو يا هو باف گنده هورو بوفكي كولي مجي هورو كوليتا هورو. فيردوين هورو هوري يعني او ها نو کنیوا هورو ها كنيما هورو بخو هورو ها بس ويشتا نوفي او مطبع يعني هو هوري جليكري يعني ها نو کو باف کیتا تاگو رشيد رشید هورو كولي مجي هورو يا باف کی هورو رشيد رشید باف کی گنده هورو باف کی رشید واکیل دکشه لو مجي رشيد تاس رشید دیو کی ما ما نو فندنا کرنا رشيد خوجة يعني راست وكي جيل چیه والله وانا رشيد هورو رشيد هورو رشيد هورو اماك نظامي السوري بشار الاسد نبيتا دموت خير والله واكر انا خير بفكي تخير هورو لنا جرك بابو لقب بس محمد بر هورو انا والله وي زوت المدار درسوانه و در راوي گند دور و حول گه هورو کنید یو کنید گند هورو نه یو خوش هورو له نوبت گند هورو نه گندی ما بزتن چند مول وطن بخوا يعني بلقب دو گندی وارد وارد مالکی لقب چه گنده؟ والله مولي مولي هورولارو مثلا مو غنجي هر گندك هر نو هر عائله مثلا لقب گنده انا قلت به دمهوتی نه به دمهاتی مولي فلانی تناس نوكي مثلا دبر من چه تفايدك که به والله تزاني ده هر گندك دو قبل لغم انا لغم لغمي جي يعني اكيد ايواش ايواش والله نو اما مولي هروب مولي هروب وكي معروف لا اره والله مش عراسك كده ما صعبش خيا سرسري خيا مرحبا اشترى اهلا وسهلا شو حال؟ الحمد لله شقدر نستشفى نوفيتا بخير اصلا جو اش گندی عشنی ما جو عشنی كاكي اصلا اصلا تو نوفي چند باف خزانه نوفي چند باف من باف كي تا بقرا برا باف كي نوفي فتحيه فتحي نوفي باف كي باف كي كولي تا يعني كولي من نوفي ده هورو هورو بفكي انت؟ بفكي انت نبي يحمو بي يحمو هين بفكي يحمو؟ بفكي يحمو هزار تو نوسنا قرطة وداري قد حتى تو سيزون يعني سيزون ب بعشيري مول باتي واريو لقبي كنت مولي وتشي يحمو يعني تو كنت بين مولي مولي يحمو معروف لقبتنا لقب نوتنا بس مولي يحمو كاس لقب وانا جو حتى لقبتنا لقب هذا مثلا هذا ها وانو وانو بالنار ماشي عرسك يا سعادة خوش ايوه كاكا مرحبا اشترى اهلا وسهلا استاذ سليم شو حال؟ على راسي والله شتا وضعي تو روجيت ولا بروجوم خدي الحمد لله بروجية؟ والله يلا خدي خبرك ان شاء الله كاكا منو وضعي تبروجي ادم وقت اكيد بوريكي وقت بتاع بيانا بس امي امي تشكي اخذي بشغل امي برسك بكن ام ببين چند نوع بابت خزانه والله حتى بفكي خدا بقرا ورا حتى 50 زرم طبعا 50 زرم بفكي تا بفكي طبعا ياك كوركي مع حميد ددو بفكي تا نمیگین چیه؟ رمضان رمضان آره رمضان حميد حميد بفكي أخت... اختيار كوركي اختيار محمد محمد قاسم قاسم آره قاسم دي قاسم رو هوريك. Horîk 26 والله. دو هوريك رو محمد. دو يورو محمد. رابش هم خونين نه اكيد نبدا. نا اكيد يو اكيد يعني خينا وليك حج قاسمو بندي حج قاسمو. حج قاسمو؟ انا كل كما قاسم بي. والله شنو يعني حج قاسم شنو بي كل واوتي. والله. قاسم بين جيج سه عائله بين. عائله مال اختیر ابي ايما. دیره مال حیدولر ابي دو مال حیدولر رو مال خال ابي کال خال. سه عائله سه عائله سه گند. امنا سه گند سه مال بین. پیرو ملت هات پیدا کردن تفهم کرد چون عائله معظم بی و غریب کتنش مسک کتنه چه جندر سه معظم بیانه ملت تاکی گوتیش تا شش کول گذارین. بلقب مال عائله وارد چه لقب؟ هر عائله ما لقب که مال اختیر. من مال ببین مال مال حج قاسم ببین مال اختیر معروف يعني بلقب هو نعم بالنوبي ولا كونك بلقب كنت بكينا. تو کنی من مال اختیار نه کنی وجه اختیارم. آره مال اختیار تا گفت اختیار معروفه نه هر در ماشاءالله عائله معزنه عائله پیدا بیانه عائله وقت ان شاء الله وقت عم بفتر والد وقت عم يعني خاطر رجعت اجي قبل كاكا خلاص خلاص بص والله. خلو مرحبا صار وي صار شغال وصار الحمد لله شكرا تحب كيف شغل والله نبي طب خير شكري شكرا شكرا جاري اش كوخري ما كوخري تجيروني ما ايش مره ايش مره تبع مره تبع صار شغال على راسي خال منو خال شكري نه تقوم خال شكري تنوي چند باب خزانه بابك دو دیو بس دو دیو زونه نوی چه بافکی تا چیه احمد بافکی گنده خليل بافکی گنده انا حطور حطور تدبا في خطر زاري يلا خير ان شاء الله صح تاخذ على تجي مراتي اخر صار سليما صعب صعب كاكا مرحبا واش تعرف؟ اهلا وسهلا شو حال؟ الحمد لله شتا شو حال؟ على راسي والله نفيت بخير؟ رمضان شكوية؟ بربانه بربانه صار سليما بربانه ولا بربانه؟ بني بربانه بربانه لو كذا كبابو؟ ابون جنب بعدين نكابه بعدين مكي بوكو فرد بلا بزامي مكي بوكو تنوفي چند باف خزانه؟ تنوفي چند دیو ازم گل کی خو نوی بوف کی چیه؟ نوی بوف کی عبدو عبدو نوی بوف کی عبدو؟ حبش او نوی چم محمد محمد بوف کی گنده؟ حبش بوف کی محمد حبشه يعني نوی کولی خو کی گنده حبش اره كلي كني گنده نوی گنده بوف کی گنده اشت حبش بوف کی کولی تا نوی گنده حبشه ایران ده غيري گنده چندين حتى ورد زنه اره لقب دو گنده دوارد بینچه؟ مال حبش ده مال نعسو مال نعسو لقبات گنده وکیه لقب مال نعسو مال نعسو مال نعسو خو عائله مال حبشه بعضی ورد مال نعسو بلقب ربي مال نعسو يعني خو كنا ويشته اشتغل ده ماشي عراسك يا كسر سليم خيو سر سليم اي والله كاكا مرحبا واش تعرف؟ اهلين شو حال؟ الحمد لله شو؟ على راسي والله نبي بخير؟ ميرفون شكو؟ سيبيو ميرفون سيبيو على وسهلا ميرفون تو نوی چند باف خزانه؟ باف کی خو؟ باف کیته؟ فایق فایق خلیل خلیل منون منون دیسا خریکه خلیل بیچار این تعداد چهار زنه اوان زنه خلیل دیسا به خلیل و مروان گرک خود دیسا منو نه به خیر کافر نه خیر نفتم پیرو غوت نه وكيد نه بعائله ورده به چه گنده مال عمیکه مال عمیکه لقب عمیک عمیک لقب اللي بخور مازنه گنده عمیک بی ارتق بی گنده رو چی عمیک مال عمیکه مال عمیکه يعني عائله وابن مال عمیکه وناز كنا نبي عشيره يعني نبي عشيره نبي عشيره مال عمیکه والله سيو سيو اهلا وسهلا ماشي صار تاخذ وتاجي غوش سر بفكي من احمد بفكي احمد عبد الرحمن بفكي عبد الرحمن محمد بفكي محمد جي باكربي هوا سلاله مایا امج عشیره چقل ند گندی مارت دو نوی کلیمه ای سه چهار براک میاتن گند نوی کلیمه ای باکربی کلیمه جی خاص معنی نوی کلی گند هم دانبه کنیه مکر بکر نکا سعی نوی ما آزاد راز دو داری ذکرن کنیه ما بخو آزاد بکرم هوا کنیه ما و ایتا پرد في فيديو دو قيدي زوني شش بافخو زوني ما شاء الله هفجي ما في فيديو خواستم چکن معنی نوید بافت خوبون هم دانکن ابو غازم ونجي بي كابن نوید بافت خو مثلا نوكي من زوني نوی بافكي كولي كولي بافكي من محمد بي بافكي نين باكرها بدربي ما اوكر ما خواست ام في فيديو چکن ونجي بيكن دكابن ببي بافت خو كابن ونجي ساكن ونوید چند بافخو زونج مرد تعليق دو زكن ویدیو ما نبی دوید دیم کنجری و اوینج دریو قد و قد کم نبی هر شاد و بختوار بن. خاطره و.